هتي ايندو نه، هتي جو ايندو. اي يار، هاڻ هڪڙو تون ڪم ڪر يار، آئون آيو آهيان حيدرآباد مان آيو آهيان. ها، منهنجو آئون آيو حيدرآباد مان، هتي مونکي يار وڃڻو آهي. هي ايڊريس خبر ڪٿي آهي؟ آئون هتي ڪڏهن آيو ڪونهي، مونکي ٻڌاء معنيٰ ڪٿي وڃان، ڪٿي ڇا ڪريان، ٻڌاء نه. آئون يار معنيٰ خبر ڪونهي، نئون ماڻهو هتي جو. لکيو ويو منهنجي انداز سان ته شاهنواز چوڪ بدين وارڊ نمبر 4، مونکي خبر ڪونهي ڪٿي آيو، ٻڌاء ڀلا. يار سڌو سي ڳالهه آهي، مشڪل ڇڏ يار. ها، روزو آهي، زبان پئي آهي. اري مشڪل ڇڏ يار، مشڪل ڇڏ، ڏاهو ٿي يار، مونکي گهر يار، آئون توکي سڀ کان رلان، مون ڪير مونکي معنيٰ ماڻهو ڪونه مليو آهي. مونکي ٻڌاء ڪٿي وڃان يار، ٻڌاء. جهاز مون وٽ ڪونهن يار، آئون ڪيئن وڃان؟ جهاز ڪونهن مون وٽ جهاز يار. خبر ڇا هجي يار، ڪو صحيح ٻڌاء نه، ڪيئن وڃان ڀلا، ٻڌاء ٿورو. معنيٰ گونگو آهين، گونگو آهين تون؟ چل ڳالهائيندو پيو آهيان، خبر ڪونهي ڇا پيو چئين. ته ٻڌاء نه صحيح، ٻڌاء نه ٿورو، ٻڌاء ڪٿي وڃان يار. جهاز ڪونهي نه مون وٽ، جهاز ڪٿان؟ جهاز آهي ڪونه، غريب ماڻهو آهي يار، جهاز ڪونهي نه مون وٽ، جهاز ۾ ڪيئن وڃان؟ جهاز مون وٽ آهي ڪونه. هي آهي پنڌ ڪونه ٿو وڃان، خبر ڪونه ٿي پئي نه، هليو ڪونه وڃان. آئون توکان پڇا ڪريان پيو هي جڳهه ڪٿي آهي، مون کي معنيٰ جڳهه ٻڌاء، اتي وڃان آئون، پر خبر ڪونهي پئي جڳهه آهي ڪٿي. تون ٻڌاء نه ٿورو، ٻڌاء نه ٿورو، مون کي لڳو معنيٰ هي آهي ڪٿي جڳهه. يار مون کي تنهنجي ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي آهي، ڇا چئين پيو هاڻ؟ اهڙو ڪو معنيٰ ڪير آهي به ڪونه پاسي ۾ يار. هن مان ڇا ٿي ويو گونگي مان؟ گونگو ته ڪونهي، ٻڌين پيو نه ڳالهه منهنجي؟ ڳالهه منهنجي ٻڌين پيو نه؟ ڪونه ٻڌي؟ اري يار، هاڻ خبر ڇا پيو چئي هي؟ ڏس نه هاڻ ڳالهه ٻڌي ڪر، شاهه ايس ايڇ شاهه نواز سي ايڇ چوڪ يو يو. اري جهاز مون وٽ ڪونهي يار، ڪٿان وڃان جهاز ۾؟ جهاز آهي ڪونه. باقي ٻڌاء يار، ايڊريس ٻڌاء يار، ڪلاڪ پنڌ وڃان هتان ڪٿان؟ هتان مون کي جڳهه ئي ڪونهي. ٻڌاء ٿورو مون کي واضح ڪري ٻڌاء، ڪٿان ڦري وڃان، ڪٿان وڃان؟ رڪشي ۾ وڃان؟ رڪشو هتي آس پاس ۾ آهي ڪونه، معنيٰ ڪجهه ئي ڪونهي يار. تون ڪٿي ويٺو آهين؟ گهر بر ڪونهي تنهنجو؟ ها مري ڇڏي، خبر ڪٿي هي معنيٰ پاڻ منهنجو به الائي ڇا. يار ٻڌاء يار، قرب ڪر، آئون الائي ڪٿان آيو آهيان، مونکي پاڻ کي خبر پيو ڪٿي پهچي ويو آهيان. تون معنيٰ پڙهي ٿي ويو يا ڳالهه تنهنجي سڄي، پر مونکي سمجهه ۾ ڪونه هي معنيٰ آهي ڪٿي جڳهه. ڪوڙ ته ڪونه ڪرين مون کان يار؟ ڳالهه ٻڌ، بوٽ بوٽ نه ڪر، بوٽ بوٽ نه ڪر. مون وٽ نه جهاز آهي نه مون وٽ معنيٰ ڪجهه به ڪونهي يار. جڳهه ٻڌاء يار، هاڻ سنڌي ٿي ڪري يار، هاڻ تنهنکي معنيٰ هيلپ ڪونه، خبر ڪونه ٿي پئي نه مونکي يار تنهنجي ڳالهه جي خبر. ڇا پيو چئين تون يار؟ هاڻ او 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 چئين. ها، هي ته ڏسان پيو، تون به ڏسين پيو، آئون به ڏسان، پر آهي ڪٿي؟ خبر ڇا پيو چيان، ٻه ٻه ٻڙ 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 ٻڙ. اي ايڊريس ٻڌاء يار، آئون آيو حيدرآباد کان آيو آهيان هتي، الائي ڪٿي پهچي ويم، مونکي پاڻ خبر ڪونه ٿي پئي ڪيڏانهن وڃان ڪيڏانهن. شادي لڳي پئي شام جو 5 بجي، هاڻ ڪيڏانهن وڃان يار؟ مونکي ٻڌاء نه ٿورو، معنيٰ واضح ڪري ٻڌاء ڪٿان ڦري وڃان، ڪٿان هين هين، ٻڌاء نه. ها، پنڌ وڃان، پنڌ پنڌ. ها، بس سمجهي ويو ڳالهه نوري، سمجهي ويو آئون. ها، سمجهي ويو، بس هاڻ ٻڌايان توکي آئون وڃان ڪيڏانهن ٿو. بابا، شادي تنهنجي مونکي نصيب هئي ڪونه ادا، پٽ ٻچا، بس هاڻ خدا ڪري آباد هجين، خوش هجين. باقي ههڙا هتي اوهان مطلب ويٺا آهن ڳوٺ پاڙي ۾ ته پوء هيئن ٿا معنيٰ. مشڪل شادي تي پهچون باقي آئون وڃان واپسي مون واري گهر باقي پوء وري ڪڏهن ملاقات ڪنداسين باقي ڇا نٿي خبر پئي هي اي هاڻ چپ ڪر پادر ٿو کائين منهنجا هل اي چپ ڪر.